صدای بسیار هم دلنشین. چی گپ شد؟ چی گپ؟ چی گپی هست؟ غیر از بچه تاجیک یگان ملت قبول کردن نمیتونم. فرزانه تو ابوزی کردن رو دوست می‌داری؟ ها به حد. نمی‌ترسی که مثال ماهی پات میگزه؟ ماهی پای ما میگزه؟ ای آدم نترسیم، ای ماهی ترسیم. وقتی دیون بنیاد کردن نمیخواد. راست چی گپ حاضر از دنی. وقتی زمان خونه میکردم، کار میکردم آسان بود. توجه خواهد چیکار کنم؟ جیز بومیرنگ. جانی من آمدی 100 سال گردر آمدی. واه دست مادرم براتون بیا. مهاجران عزیز حجت‌هایتون پشت دستتون نمیدونید که چیکار کنید و با این مشکلی دچار شده اید. شرکت بخ کمک رسانی مشکلی شما میگردد. شما با بخ مراجعت کنید، آنها حجت‌های شما را در یک لحظه برده از گرانیت میگذرانند و تخت کرده به دستتون میسپارند و خودتون نیز رحمت میگویید. فرزانه بانو. بله بسیار شرکت خوب است. من فهمیدم شرکت بخ را انتخاب کنید پشیمان نمیشید. سلام تماشابینان همیشه فعال کانال مهراب پرو. باوری دارم که شما فصل تابستان را دوست می‌دارید. هر یکی ما فصل تابستان را دوست می‌داریم زیرا می‌دونیم که فصل استراحت و فراغت است. عین حال ما قرار داریم در استراحتگاه کلی راحتی و توصیه می‌دهم که اگر طبیعت خوش داشتن خواهید حتما به اینجا نظر کنید، بیایید مهمان شوید. البته نظر شما خوب می‌شود. کانال ما امروز مهمان دارد. مهمانی برنامه ما مدل زیبا صنمی که در حقیقت با حسن و قد و قامت زیبایش دقت‌ها را جلب می‌کند. غیر از این سراینده است و سرودهایش در توپ است و خود با چشمان خود ببینید که مهمانی ما کیست. میرویم شناس میشیم. گفتم که مهمانی ما ماهی قپی شده است و در ایام ماهی قپیش با او شناس میشه. سلام علیکم. دختر خوشرو ممکنه شناس شدن؟ попробуйте. چیکار کردید شما در این وقت؟ با فکر ماهی قپی است. نمیتونی؟ یکم برای خواهی میبینیم. این شغل دوست داشته ای تو؟ همی با فکرم که مدل بودن کفایه نیست، سراینده بودن کفایه نیست که با ماهی قپی. بیزنسی نه. پول باشدن جنگل بشور با. یعنی که پول اومدن گیره. پول دوستاری چی؟ ما واپشه نه. چه پول امروز در حیات انسان ها با فکرم قدری کلان دارد. چرا تو از پول روی میگردانی؟ من رو نگردانم پروسته. پول رو دوست میدارم کم کم. کم بسیار نه. امروز چه ماهی قپیدی؟ حاضر از دنی. برنامه ما آغاز می شود از ماهی قپی. انمی دخترکی بسیار هم زیبا فرزانه نام دارد و تماشاگران عزیز خودمون شاهد میشیم که او چخیل ماهی رو به دست میارد. من در حیات سرم گفتم که ماهی نقپیدم و هنرش هم ندارم. راستی گپ هم نقپیدم یکم برای. تو با تماشاگران ما مقصد که وعده میتی که ماهی میقپی یا نه؟ حرکت میکنم. حرکت فرزانه رو در برنامه میبینیم و متوجه شوید او ماهی میقپد و ما شاید اگه ماهی طلایی میقپیم. کوشکی. ارزات هم میگیان در برنامه ما. جزده. بسکرت. خیلی. کنی یا بردار ماهی اومد نه اومد؟ نه اوخی. چی خیلی اومده باشه؟ ماهیش داره که ما پایام. ای فرزانه. همه صاحب شما رستم. ماهیش ما گرفت. ایوان گرفت. وای میدونم که کی پیش شما نیسته. فرزانه تو با فکرم این منظره خوش رو هر تیز میبینی. من راستی گپ راست بگم چیکار نمیگی؟ نه چیکار نمیگم. یکم بار اومدم. یکم در حقیقت زیبا طبیعی آدم خوش میشود. با تیمبولی در این ساحل اگر ماهی داری بو نسرینی چق میشود با قول. ای سپاسی براتون اکم بیام من خوش. مرام بیار کتی. مرام بیار. با ماهی نمی بیارستا. شاید من دورتر بستم. شاید دورتر بستم. فعلی بیزنس محکم کردیس. همینجا ماهی داره؟ دارم. بهترش خودت ماهی قام عوده کن. آن دیختم را به دریا میپرتم نکی نتونستم. بادی برنامه. خیلی تمام. باز نپرتو که با مرا کی سال جواب بگی. یکی دیگه میپرته. نه. ولی به надежда умирает последний. ما میقپم. فرزانه تو ابوزی کردن رو دوست می‌داری؟ ها به حد. نمی‌ترسی که مثال ماهی پات میگزه؟ ماهی پای ما میگزه؟ ای آدم نترسیم، ای ماهی ترسیم.
چی مقصد من مثلا در اینجا ممکن کیت باشد هر چی بزنش ممکن نمیترسی یا که مور در دریا نمیگذد نه مور نمیگذد точно با فکر مور نمیگذد комплимент از این گپای من شما نمیرنجی نه نمیرنجیم چون گپی حق دادم بود نرنجم اگر شما تا آخر برنامه ما یک ماهی نقپید شما ما برنامه ما جواب نمیدیم با از این دیده کارهای وزنین‌تر دستتون بار میکنیم شاید سرود خونید ماهی همون زبانی شیرین شما کتی پیدا میشود فکر میکنی من میگم یک بار میگرزد نه اگر صدای دلنشین باشد حتی میتواند مورها در شست شما غلط کنند من دیگر تنها نیم بین زمین و آسمان من دیگر موضوع نیم با خنده های همیان من دیگر ناظر نیم در راه خالی جهان من دیگر موضوع نیم با خنده های همیان شام خانم جانی من آمدی صد سال گردر آمدی جانی من خوش آمدی صد سال گردر آمدی آفرین میخونیم با صدای بسیار هم دلنشین چی گپ شد چی گپ چی گپی هست تو مو اوه بیا کمک کنم بیا دو کسا بکشیم تماشاگران عزیز خوش شاهد شدید در حقیقت فرزانه توانست که ماهی کلان رو به دست بیارد من تا امروز فقط ماهیچه دیده بودم ماهیچه دیگه این ماهی کلان فکر ماهیچه طلایی نباشه با طلایی میگی انا خواهشت حتما میگی سه خواهشی که تا امروز ما یک نیال بیک ما یک خواهش ما در شما میتیم شما اول زگادت کنین اگر شوه بعد در شما میگم دیدین چی خواهش داری ماهیچه ترا گوش کردیسته به اون مرده بیا تستر گپ تا گپ زن خواهش کرد خواهش اول میخوام که ما صاحب کار شوم صاحب پول زیاد شوم میخوام با همه آدمایی که محتاج همه پول هستن بهترین فکر یک یاردم تیم یک دستگیری کنم برای ما آرامش دل ما همیه وقتی زیق هستم یا که یگان کس خفه میکنه یک میرم یک کس یاردم میتیم یک دل یک کس خرسان میکنم وقتی دل یک کسی دیگر خرسان کردم دل خودم خرسان میشه ما باوری کمه داریم که ماهیچه طلایی خواهشت رو اجرا میکنن و تو در سالهای نزدیک روزهای نزدیک صاحب پول کلان و بیزنسی زور میشوی فرزانه بیا ماهیچه طلایی رو با امید نمیکنیم تستر گیریم که نمورد بیا من چوب رو میقپم چی بزه بس نه با سر نتی بهترش تماشاگران عزیز بیشتر با چی مانند است خوردنش ساز بده قبلنش واه دست مادرم براتم بیا واه این چی بود ایش آمده رو ما طبق شرط برنامه ما با تو ماهی رو از همین خلاص کنی بیچاره ماهی مرد کجاش خلاص نه نمرده تستر رها کن که او جون داده است دست نتیقه برای چی میترسی بیاره اوهو ببینید فرزانه اگر دوی ماهی را میتواند که با چشمش نشان دهد و دوی ماهی در طور او غلطیده است تماشاگران عزیز ما همراه فرزانه بانو سیر کشتی میرویم و در اونجا سوال جست که با قول پاسخش رو مییابد حتما میرویم ما رو پیگیر باشید رستم ربایزان چه یه بار فرات میکنم بی جان اخی خمیر کردیسته بودم با علیشه جان گرد داشت من از کاری تیه من در پرابلمای خونه گپ نزدم یه بار فرات کردم یه بار آب بیار ایرامو یک ساعت پیش تایم کرده بودم یا خاکا کسی چون یه های دستات میلرزه پیر شده میزنه جان این همش اسیر کاری پوچوتا چیکار کنم زنگ دستکاتو مولم چیکار کنم چشم نه چیزی جان کن گفتم تا که درختو بالا چی ماترا پوف کو گفتم توف نکه چیزی نکنم یک پاشه بود زنگ جان چیکار کنم چی خدمت کنم چی خدمت کنی کدی میکنه کاری میکنم از بود میکنم چی قبل بسیار ناید میکنی همین کاری خونه زنگ جان کارا بسیارم نه وقتی زمان خونه میکردم کار میکردم آسان بود
زنجو خواهی چیکار کنم؟ жизнь бумеранг. حیات همین همه کنی Bırak orada takıl. گم زنجو Rustam! بابای زنجو Kaçan bor guftum ki, man xona biyom, ovozi kudak nabroyam. آخی کودک است چیکار کنم؟ نشود که دهنش محکم کنم دهنش بندم Vaqtiz bud ki, megifti xona mekadi. Kori mardaki mekadi, iruz ma kudaka khab medrondum. Vaqtizdaki ki ma kadum, tu shishti, oz bxe kudakor aram kar. زنجو من یگان چی میناد نکردم کو چه minad nakadai faqat megi? Kori xona, kudak. تیزر دستی همی خیلی زنبوی بد خلاص شد Chide gufti? میگم زنک جان کودک دشت دامن تماشا برم Bra. فرزانه میگن که حیات بومیرنگ است روز و ساعتی فرا میرسد که کاری مدلیتون یک طرفه میشود یعنی که با مرور زمان که سین سالتون که بجای رفت شما رو حتما از اونجا رونده میشوید یا که شما تو کمپیر شدن مدل میمونه اینا مدل اونا مدل گفته انا مدل همین مدل گفته یا عمر میمونه چیز است که در این دنیا فکر میکنم که یگان چیز ничто не постоянно. بله هر یک چیز تماشایی داره. به همین خاطر وقت ساعتش که اومد در جای ما که یک از دیگه شد ما با جان جامون نمیمونه میریم. تشکر زیاد و بیشتر به شما مدل بودن خوب تر است یا اینکه سرایندگی راستی گپ گم هم این است همون است. سرایندگی وقتی که یک زیق است یا که یگان پرابلم داری وقتی میسرای همه پرابلمات همه فکر و عقیدت یک زیقید یک طرف میشه بخشش که موقع ادبی نبید من باور ندارم که فرزانه دختری علامزاده باشد زیق گردد یک عمر خورده خواب گشتن و کار و فر میکند همین گونه نیست یا که خنده های هم پردرد گفته نه چی من فکر میکنم هر یک آدمیزاد استوری خودشه داره استوری که گذراندگی هر یک آدمیزاد دردی خودشه داره ممکن دردی که من گذراندگی ممکن عذابایی که من دیدگی باشم شما دیدگی نباشم بله همین خاطر هر یک آدم دردی خودشه داره فرزانه بیشتری تماشابین نمیشد حیران شدن که دختری بسیار هم زیبا و صاحب جمال شوهر داشته باشد نه شوهر نه تو ها یعنی که جدو شدگی هستی جدو شدگی هستم پس از آن شما در بنیاد کردنی بخت دیگر نیست وقت هم ولی نیست آقا بزیب سر تلافات استمد که کاملا چی خدا گفتی سری من زنه کفا بخت دیون بنیاد کردن نمیخواهد راستی گپ حضرت دنه مرا که مردی که تاج دلی ماست مردی که یک مرد باشه که گپش قطعی رفتارش موافق بیاید یعنی که чтобы совпадали слова с его поступками از راز زمان ندیدم دوست داشته داره؟ دوست داشتم نه خود یک دختر زیبا تا امروز یگان انتخاب دیگری نداشته باشه может я не умею влюбляться عاشق شدن نمیتونم اگر عاشق شوی تیز دوست می‌داری؟ نه من زود عاشق نیستم در عشق نفری سوخته بودی؟ بله چند سال و چند ماه بسیار وقتی زیاد بود ممکنه وقت سالشا نگم نه که یک بار شدگیم در حیاتم فرزانه بانو میگن که حیات بومیرنگ است اگر در بلندی باشی همه وقت توجه میکنن که با تو باشن وقتی در پستی زنی همه از تو روی میگردن شما برای در حالت یگان وقت به زمین آمده زدن به قبل برای سمزشته خود دورت نفرونه که همه وقت متکای دست شما میشه این نفران کیاین این نفران اولش که خانوادگیم است پدر مادر نه پدر ندارم مادرم فرزندام اپام بعد یک دوست دارم که همه وقت در پستی هم در بلندی هم در همه حالت در بری ما است نامش علیشیر است دوستی دیری نیم است از دوری کودکی ممکن که گویم توری میشه یه درجه так скажем правильно будет یعنی مصلحتچی و مشورتچی در همه کار دستگیری شما هستن بله سلامت باشن پستی هم بلندی همه وقت همیشه در بری فرزانه بانو شما بیشتر کدام فصل رو دوست می‌دارید و در کدام فصل شما خود رو یعنی که تبتون رو بریده حساب می‌کنید من زمستان نه فصل بهار بسیار من نه گرمی ناز میکنم نه خنوکی вообще ناز نمیکنم دشمن داره؟ دشمن
نه ندارم. دشمن نداره؟ اگر داشته فکر باشه؟ میکنم که همه رنگی من هست. ما با یگان کس دشمنی ندارم. فکر میکنم با من ندارم. تشکر. دخترای زیبا خریدارشون هم زیاد میشود. میلیون ها نفر توجه میکنن. بودن مردم خارجی که به شما پیشنهاد کرده باشن شما رد کرده باشه. اسمش خارجی. з другой страны. افغان ها، ترک ها، بودن. عرب ها، روس ها بودن. چی میگفتید؟ همین مسئله رو میخوام به روشنی اندازه. راستی بسیار سوالی با مورد است. دادن که بسیاری آدمایی که ما را میدونن میشناسن میدونن که ما غیر از بچه تاجیک یگان ملت قبول کردن نمیتونم. ما یک вой نیست как сказать تعریف نیست. это нет это не какая-то гордость или я не говорю то что ما айдигаро баландам не ҳамамон бандаи худо ҳастем ҳамамон офаридгори худо ҳастем ва ё мумкин афғон бошад турк бошад ёки рус бошад рус вообще қабул намекунам не вообще мусулмоноро дар назар дорам ва ё мусулмон ҳастанд мона мусулмон ҳастем лекин намедонам барои чӣ табон бисёр нозик ғайр аз бачаи тоҷик дигар миллата то ҳамин рӯз ман пага ма гуфта наметавонам барои ки пага дар худо худаш подшоҳай ман намедонам пага чӣ гап мешавад мурда ҳастм ё зинда ҳастм охир ҳаст лекин ин ҳамин рӯзаш да ман наметавонам қабул гуфтанед ки як мӯи худро як мӯи бачаи тоҷикро ба сар хориҷӣ вазъ намекунед фақат тоҷик фарзона бону шумо зодаи кадом ноҳия ҳастед ва аслу насаби бубоиятон гуҷоӣ ҳастанд модарам аз тарафи модарам бобом самарқанд аст бибиам помирӣ аст аз тарафи падарам бибиам файзободист бобом балҷувон аст мегзаронам чанд фарзанд доред дута алҳамдулилла духтар ҳастанд бача ду духтар беҳтарин ва худо кунад ки дар тӯятон омада иштирок кунед амин иншалло ҳоли тӯи кун нестам худо худо чиро аз шавҳар кардан метарсед на наметарсам пока ещё в планах нет фарзанд дорам шукри худо худам худ ман нигоҳ мекунам хагири агар ба ҳамин хотир оли плани шукунӣ нест намехоҳам шумо имрӯз фаъолияти моделиятон аз куҷо оғоз шуда буд ва ба куҷоҳо рафта будед сафарои ҳунарӣ доштед рости гап мо саршавӣ моделим fashion week саршидагӣ он вақта медонам сеюм сезон буд ё чорум сезон буд айни ҳол ҳафтум рафта будам не ҳаштум сезони ҳаштум ждам ман будам ва лицеи fashion week ман будам айни ҳол ба фикрам даҳум шавижам нуҳумш гузашт на даҳумш ҳозир ай ҳамин fashion week сар кардагӣ будам самарқанд рафтагӣ будам баъди fashion week яъне даъват карданд ма как мисс юнион дуюм ҷо гирифтам дар хориҷа дар самарқанд пас бози бо баку чӣ кардастам хайрат кардаста озарбойҷон город баку тамошобинони азиз ин буд бахши сеюми барномаи мо ҳаёт бумеранг аст дар ҳақиқат ва ин бахш ошкоро унвон дошт ва мо тавонистем ки чанд сирри пинҳони хонум фарзонаро дар барнома ошкор созем бародаро инам як канали мондагим канали ҳаким тв ҳар навъ видеоҳои ҷолибе ки дар франсия якка зиндагӣ мекунад бениҳоят як чизи хубе ки мепартояд ҳамин канал фақат подписатсия кардагим тамошо мекунем беҳтарин навъро дора як бор бидороин тамошо кунем подписатсия кунем беҳтарин кор мешавад ҳазор раҳмат барои дастгиритон